السلام علیکم ورحمۃ اللہ، چی حال شمئے؟ برابر اتاں؟ اچ کہ شما زانے باندا ماہ 4 اولی تاریخ کے اور 1 اپریل انگلش توکا۔ او اے روچ بارے ما لوٹی چیزے گپ کناں۔ اچ کہ شما زانے اے روچا بازیں مردم دروگ بندی یک دومی سرا، خاص کر مسلمان بھی چیزا گوننگو کہ یک دومی را دروگ بنداں، دروگی گوشاں، دروگی حال کاراں۔ اور اولی گپ ہمشی کہ ما شما بزانی کہ اے روچے حقیقت چی ہے، اے 1 اپریل ء مردم چی ہبرا دروگ بنداں، چی چیزا، یعنی چی واقعہ بیتا، چی قصہ بیتا، شی پشتا مزنیں قصہ ہے۔ ہمے ٹیما اسپین ء توکا مسلمانانی حکمرانی بیتا اور ہمے ٹیما حکمرانی ہلاس بیگا بیتا کہ فساد بیتا، اے ٹیما جنگ بیتا، یعنی مسلمان تپاک نہ بیتگے تا اے ٹیما یہودیاں فائدہ چست کو۔ او مسلمان وتی نااتفاقی وجہ چہ کمزور بیتگاں اور یہودیاں یعنی اے سک جتگاں، کشتگاں اور بعضی مسلمان لاتے بچتگا بیتگاں، چیر بیتگاں، ٹپتگاں بیتگاں، یعنی پیش نداشتگے بیتگاں کہ ما مسلمان ایں۔ گڑا اے یہودیاں چطور کتا؟ اے مسلمانانی واسطہ اعلان کتگے کہ شما ہمچو بچتگی مسلمان بیایتا، ما شما استا فلان جاگہ ما انتظام کتا کہ شمارا ما دگہ مسلمانی ملکا را دیں۔ گڑا اے مسلمان خوش بیتگا کہ شر ما اے عذابا چے بچے، موتا چے بچتگے تو مارا را دے گیا دگہ اسلامی ملکاں۔ گڑا اے شتگا یک جاگہ درو ہور بیتگا، اشانا یک لانچیا مان کتگے، لوٹا را دینتے دگہ ملکا۔ بلے یہودیاں چطور کتا؟ اے لانچ کہ دریائے بچا رستا، شاں اے لانچ تباہ کتا۔ اے لانچ تباہ کتا، اے درو مردم، درو مسلمان، جنین، چوک، پیرین، جوانین، درو مرتگا۔ اور اے کجام روچ بیتا؟ ہمے روچا کہ مسلمانانی لانچ تباہ کنگ بیتا، اے ہمے 1 اپریل روچ بیتا، ماہ 4 اولی تاریخ۔ ہمے روچا اشاں مسلمان بیوقوف بنائینتگاں، دروگی بستگے اور اے روچا اے گل بیتگاں اے چیزے سرا۔ او ماشاءاللہ، مئے مسلمانانی سمجھداری ء بچار کہ ما وتی ہار ء سرا وت خوشی منائینے ما۔ ہمے روچا اشانی گا ما منائیننگو 1 اپریل ء۔ ای مئے حال اتکا ہمشی۔ چا اول شے مئے مسلمانانی فرض ہمشی کہ مثال اے جو کافرانی عید آں، اول تو اشانی توکا بار زیرگ نہ لوٹی۔ اور اشانی پشتا بچار اشانی مقصد چی ہے؟ بقول مردمانی گا اشانی بلک ڈے، پیرک ڈے، مات ڈے، برتھ ڈے۔ اللہ سبحانہ و تعالی گوشی، ناصیۃ کاذبۃ خاطئہ، گوشی دروگ بندوک والا پیشانی میدا چی، پیشانی کے میدا چی چکک بی۔ اور نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہے کہ سے قسم مردم منافقاں۔ اولی قسم مردم ہمایا کہ آیانا یک مردمے امانتے دا، امانتے توکا خیانت کنا۔ دومی قسم مردم ہمایا کہ آیانا یک وعدہ کنا، آ وعدہ خلافی کنا، یعنی وعدہ پورا نہ کنا۔ اور سیمی قسم مردم ہمشاں کہ دروگ بنداں۔ اے سیمی قسم ہے، اے سئیں قسم مردم منافقانی توکا شماراں۔ اور ما نہ لوٹی کہ ما شما منافقانی توکا شمار ببیں۔ او بس اللہ مارا شمارا چی گناہیں چی بے بچائینی، چی بدعت چی، شرکا چی بے بچائینی، اور مارا شمارا دین صحیح سمجھے کے توفیقہ بداں۔ و جزاکم اللہ خیر۔